خاص، فرسٹ مہمان خاص، مرچی مئے چیف گیسٹ حاج مجیب ءَ گوں دست بندی گوں شمئے چاپاں، حاج مجیب بیت ادا۔ حاج مجیب۔ دعوت دیں واجہ مہیم میجر بہرام ءَ کہ بہ وتی انعامات ءَ دست بجی، چہ مہیم بہرام دست ءَ گوں شمئے چاپاں۔ یعقوب ءَ گوں دست بندی کہ بہ وتی انعامات ءَ دست بجی گوں شمئے چاپاں۔ گوں شمئے چاپاں بیت حاجی نظیر دست ءَ وتی ٹرافی ءَ دست بہ۔ منتوار بہادر یعقوب ءَ گوں دست بندی کہ آ نزیکتر بہ۔ یک کٹگ پنچ پلیئر ءَ بہادر یعقوب دست ءَ۔ نیم شہر من خدا بندی کنی کہ ابے تئی چیزی کا پاس گوما۔ فرسٹ میچ ءَ تو مرچی میچ بارے چیز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر ما اعجاز غلام ٹیم ءَ مبارک بات دیں، جوانیں لیبے ءَ میچ کٹ ات، میچ ابتدائی میچ وتی نام ءَ کت۔ او مئے بدقسمتی ہمیش کہ مئے مرچی مس فیلڈنگ سک باز بی، بلے ما وتی پلیئر انشاءاللہ مئے چار میچ ہستیں، کوشش بھرپور جاری ہیں۔ منی سٹی 11 ینگ پلیئر سرا مشتمل ہے، چونکہ اولی چکر ہے ایم پی ایل توکا لیباں کسانیں پلیئر سرا مشتمل ہے۔ انشاءاللہ مئے جہد دیما شتر بی، پیش در شتریں کارکردگی۔ منتوار کیپٹن کی، باز باز مہربانی۔ میجر بہرام صاحب ءَ دست بندی کنیں کہ ونر ٹرافی ءَ دستا بدا دیتے۔ اچھا ونر کیپٹن نجات غلام، زبردستی محنت، مرچی میچ ءَ چاپ۔ گڈ لک اعجاز غلام، تو مرچی میچ کٹے، تو مرچی میچ بارے چی، تئی پلاننگ چی، ما چی چرون بگنانی، بام شہر واسطہ مشکل بگن۔ درستاں پیسر ما وتی مہماناں وش اتک کنیں کہ آ اتکاں مارا دلبڈی ءَ دات، ما آیاں لک لک منت گریں۔ او مئے پلاننگ ہمیش اَت، شروع ءَ ما تاسا کٹے 160، 170 ٹارگٹ دے دومی ٹیم ءَ داشت کنیں، چیا کہ اے پچ ءَ دومی اننگ ءَ ٹارگٹ چیز کنگ باز مشکل اِنت۔ مہربانی کیپٹن، زبردست، باندات بھی زبردست میچ، لائٹ اسٹار بمقابلہ بارڈر اسٹار، باندات بھی لیب چارگ ءَ گوں نہ۔